نختكتاتلو بخبري نعدمكم. بلنا سمعتنا مدلوات على تحموس راديو بي بي سي انه جميرو اب ليبانوس زلوا ايتيوبياويان نبهجرن مملاس لعل كفلي تحاتي سنايبلا عند بره حنت ارشس انا رديت مقبي اب نقبل لزلنا غزا كميغيرنا انا 680 دولار كنكفل زرقح كورونا فيروس اب هاجرات قرنا افريكا اب كمي درجه بصحو زدهسس مدب كهلونا ايو አብ ምን እሳያት ስዊድን ቀድም ሐዚ ተራዩ ዘይፈልጥ ጭንቀትን ቀዛነትን ይርአምህላው ተሐብሩ የቫይቫና በፈተው ተይተኸቢ በዝነብር ዘለ ኾይኒ ስማዓንሞ ናብ ከዛይ ክመጽን ከለኹ ግን ባዶ ወልሓንት ዘይብሉ አኸለ አነን አነን ትራይና ዝብልን ካልእነልና ላያን ጽጋቤ ሰናይ ምክትታል አብ ሊባኖስ ዝነብራ ኢትዮጵያውያን እና በኢትዮጵያ ንምምላስ ንሓደ በረራ በመገዳ አየር ኢትዮጵያ ልዑል ገንዘብ ከምስተሓተታ ገሊጸን አብ ሊባኖስ ፈአድ መንበር ዘለወን እና በኢትዮጵያ ንምምላስ ንሓደ በረራ ጥራህ 680 ዶላር መንበር ፈአድ ዘይብለን ድማ በመገዲ ቆንስላ ተመዝግበን 580 ዶላር ክኸፍላ ከምስተነገረን ሓቢረን አብ ሊባኖስ ንብዙሕ ዓመታት ዝነበረት ትነበብ ባህይሉ አንድ ብር ሓንቲ ارشس انا رديت مقبي اب نقبل لزلنا غزا كمي غيرنا انا 680 دولار كنكفل كابين مت نشدش تورح الصراحه قاريصنا انا قبل عليونا غزا خراين مقبن كفليتالو كابين مت اب ليبانوس لنا كلنا كميلنا ننبر كم زلنا نحنا انا نفلطو نسمون يفلطو ايو اذنا فلطو 680 دولار كفلو مالتكنا ناي هاجر كسارا ابانا نمكحسديو ቀድም ሐዚ ካቤሩት ናብ አዲስ አበባ ንዝግበር መገሻ ካብ 250 ክሳብ 350 ዶላር ከም ዝነበረ ትገልጽ ትነበብ አብዚ ሕዚ ሰዓት አብ ሊባኖስ እነት ዶላር ከም ዘሎ ሐቢራ አብዚ ሕዚ እዋን ሊባኖስ አብ ቁጠባዊ ቅልውላው ካብ ዝጠሓላ ሃገራት ሓንቲያ ለበዳ ኮሮና ቫይረስ ንምክልኻል ዝተኣወጀ ዕፅዋ ድማ ኩሉ ነገር ኣኽቢድዎሎ ከም ሓበሬታ ቆንስላ ኢትዮጵያ ኣብ ሊባኖስ ካብ መንጎ ዘለዉ 400 ሽሕ ኢትዮጵያውያን እቶም 700ዊት ፈቃድ መንበር የብሎምን ካብ መንጎዚኦም ሓደ ዝኾነት ካልእቲ ኢትዮጵያዊት ስደተኛ ቅድሚ 6 ወርሒ 580 ዶላር ብምኽፋል ናብ ሃገራ ንምምላስ ትጽበ ከም ዘላ ገሊጻትልና ናብ ኢትዮጵያ ዝምለስሉ ቁርጽ መዓልቲ ዋላን ተዘይተነገሮም ኣብ ትጽቢት ከም ዘለው ገሊጻ እሞ ንሓደ በረራ ጥራህ ንምንታይ ክፍሊት ወሲኹ ንኣካየድ ስራሕ መንገዲ ኣየር ኢትዮጵያ ጨንፈር ሊባኖስ ኣይተ ዳንኤል ጽጌ ሓቲትናዮ ይህ ፍላይት ኮሜርሻል ፍላይት አይደለም እዚ በረራ ንግዳዊ በረራ አይኮነን ከም ቻርተር በረራ እዩ ከም ናይ ቅድሚ ሕጂ ዘይኮነስ ትሑት ዋጋይና ኣውፂና ዘለና ዝግበር በረራ ወፃኢና ሸፊኑ ተመለስቲ ንከግዕዝ ክንደይ ዝኣኽሉ ገያሹ ኢና ንፅበ ቅድሚ ሕጂ ካብ ቤይሩት ተበጊሶም ብኣዲስ ኣበባ ኣቢሎም ናብ ዝተፈላለዩ ሃገራት ዝኸዱ ተጓዓዝቲ ነይሮም እዮም ካብ 3,000 ክሳብ 4,000 ዶላር ዝኸፈሉውን ነይሮም ሕጂ ግን ውሕዳት ተሳፈርቲ ጥራይና ክንፅእን ኣብ ርእሲኡ ናብ ኣዲስ ኣበባ ጥራየን ዝኸዳ ስለዚ ከም ናይ ቀደም ብዙሓት ተጓዓዝቲ ስለዘየለው በዚ ዋጋ ክንጓዓዝ ግድን እዩ ብካልእ ወገን ድማ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሊባኖስ ዝርከቦ ዓቕሚ ዘይብሎም ዜጋታቱ ብቻርተር ነፋሪት ናብ ኢትዮጵያ ንምምላስ ንፅባሕ ሒዝዎ ዝነበረ ትልሚ ንዘይተወሰነ ግዘ ከም ዘናውሖ ገሊጹ ቆንስላ ኢትዮጵያ ኣብ ሊባኖስ ኣይተ ኣክሊሉ ታጠረ ምስ መውፅኢ ቪዛ ብዝተተሓሓዘ ዘይተወድአ ጉዳይ ከም ዘሎን ምስ ተወድአ እቲ መገሻ ከም ዝጅምር ንቢቢሲ ሓቢሩ ኣብ ወርሒ ተሓሳስ 2019 ኣብ ሃገረ ቻይና ዝጀመረ ለበዳ ኮሮና ቫይረስ ዓለም ማዕፅዋ ክትዓፁ ብምግባር ከቢድ ሓስያ ኣስዒቡ እዩ ለበዳ እቲ ቫይረስ ኣብ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ኸ ኣብ ከመይ ደረጃ እዩ በፂሑ ዘሎ ንዝብል ድማ ሃብቶም ወልዲ ዮሃንስ ክቐርቦ እዩ ኤርትራ 21 መጋቢት ያ ናይ መጀመርታ ብኮሮና ቫይረስ ተለኽፈ ሰብ ርኺባ ክሳብ 18 ሚያዝያ ብዝነበረ ጊዜ ድማ እቲ ቁፅሪ ናብ 39 ከቢሉ ነይሩ እንተኾነ እቶም ብኮሮና ቫይረስ ተለኺፎም ዝነበሩ ሰባት ኩሎም ስለ ዝሓወዩ ኤርትራ ብዝሕጂ እዋን ዝኾነ ተሓካሚ ኮሮና ቫይረስ ከምዘይብላ እዩ ዝፍለጥ
ኢትዮጵያ 13 መጋቢትያ ናይ መጀመርታ ብኮሮና ቫይረስ ዝተለኸፈ ሰብ ረኺባ ምዞም ሎሚ ኮሮና ቫይረስ ዝተረኽቦም 9 ሰባት እቲ ቁጥሪ ኣብ ዝሕጂ እዋን ናብ 398 ክቢል ኣሎ ካብዚኦም 123 ሙሉእ ንሙሉእ ሓውዮም ነናብ ቤቶም ክፋነውን ከለዉ ሞት 5 ሰባት ድማ ተመዝጊቡ ኣሎ ኢትዮጵያ ክሳብ ሕጂ 69,507 ምርመራታት ክትገብርን ከላ ኣብ ዝሕጂ እዋን 270 ተሓከምቲ ኮሮና ቫይረስ ኣለውዋ እታን መጀመርታ እዋን ኣብ 18 መጋቢት ብኮሮና ቫይረስ ዝተለኽፈ ሰብ ዝረኸበት ሃገረ ሱዳን ሎሚ ብዘሎ ፀብፃብቲ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታታ 3,138 በፂሑ ኣሎ ካብዚኦም 309 ሙሉእ ንሙሉእ ሓውዮም ነናብ ቤቶም ክፋነውን ከለዉ ሞት 121 ሰባት ድማ ተመዝጊቡ ኣሎ ኣብዚ ሕጂ እዋን ድማ 2,708 ተሓከምቲ ኮሮና ቫይረስ ኣለውዋ ጅቡቲ ብ18 መጋቢትያ ናይ መጀመርታ ብኮሮና ቫይረስ ዝተለኽፈ ሰብ ረኺባ ክሳብ ሕጂ ድማ ትቁፅሪ ናብ 1828 ክቢል ኣሎ ካብዚኦም 1052 ሙሉእ ንሙሉእ ሓውዮም ነናብ ቤቶም ክፋነውን ከለዉ 9 ሰባት ድማ ሞይቶም ኣብዚ ሕጂ እዋን 767 ተሓከምቲ ኮሮና ቫይረስ ኣለውዋ ጅቡቲ ክሳብ ሕጂ 20,334 ሰባት መርሚራ ኣላ ደቡብ ሱዳን 5 መያዝያ ናይ መጀመርታ ብኮሮና ቫይረስ ዝተለኽፈ ሰብ ረኺባ እቲ ቁፅሪ ክሳብ ሕጂ 481 በፂሑ ኣሎ ካብዚኦም 4 ክመቱ ከለዉ 4 ድማ ሙሉእ ንምሉእ ሓውዮም ነናብ ቤቶም ተፋንዮም ኣብዚ ሕጂ እዋን 473 ተሓከምቲ ኮሮና ቫይረስ ኣለውዋ ደቡብ ሱዳን ክሳብ ሕጂ 3,358 ሰባት መርሚራ ኣላ ሶማልያ 18 መጋቢትያ ናይ መጀመርታ ብኮሮና ቫይረስ ዝተለኽፈ ሰብ ረኺባ ኣብዚ ሕጂ እዋን ከዓ ኣብቲ ሃገር 1573 ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ሰባት ኣለዉ ካብዚኦም 188 ሙሉእ ንሙሉእ ሓውዮም ነናብ ቤቶም ክፋነውን ከለዉ 61 ሰባት ድማ ሞይቶም ኣብዚ ሕጂ እዋን ድማ 1324 ተሓከምቲ ኮሮና ቫይረስ ኣለውዋ ሕዚ ድማ ሓፀርቲ ዜናታት ክነግረኩም ዝኸበርኩም ሰማዕትና ላዕለዋይ ቤት ፍርዲ ባህርዳርን ከባቢኣን ኣብ ልዕሊ ኣይተ ታደሰ ካሳ 8 ዓመትን 5 ወርሕን ፅኑዕ ማእሰርትን ከምኡውን 20,000 ብርን ማቕፃዕቲ ፈሪድሎ ኣይተ ታደሰ ቅድም ክብል ምስ ኣይተ በረከት ስምኦን ኣብ ዝርከበሉ መዝገብ ክሲ ማእሰርቲ 8 ዓመትን 15,000 ቅፅዓት ተበይንዎ ምንባሩ ይዝከር ዶካትር ናይጀርያ ፖሊስ ኣትኪሩና ብዝብል ዝጀመርዎ ስራሕ ደው ናይ ምባል ዓመፅ ከም ዘቋረፁ ኣፍሊጦም ኣብ ከተማ ሌጎስ ዝርከቡ ዶካትር ፖሊስ ብምክንያት ኣዋጅ እቶእቶ ኣብ ልዕሊኦም ተደጋጋሚ ጥቕዓት ይፍፅም ከም ዘሎ ምግላፆም ስዒቡ ማሕበረሰብ ሞያ ሕክምና ተሃገር ኣባላቱ ኣብ ገዝኦም ክፀንሑ መምርሒ ሂቡ ነይሩ ኣብዚ ሕዚ እዋን ድማ ካብ ፖሊስ ውሕስነት ስለ ዝተዋህቦም ዝጀመርዎ ዓመፅ ኣቋሪፆም ናብ ስራሕ ተመሊሶም ኣለዉ ቦትስዋና ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁፅፃር ኣዊጃቶ ዝነበረት እገዳታት ስለ ዘብቅዐ ትካላት ንግድን ኣብያተ ትምህርትን ክኽፈቱ ክተፍቅድ እያ እቲ ን48 መዓልቲ ዝፀንሕ ኣዋጅ ዕፅዋ ቅድሚ 2 ሰሙንያ ክተፍክሶ ጀሚራ ነይራ እቲ ኣዋጅ ትማሊ ምሸት ዘብቅዐ ኮይኑ መንግስቲ ዜጋታት ካብ ቦታ ናብ ቦታ ክንቀሳቀሱ ከለዉ መሸፈኒ ኣፍን ኣፍንጫን ክጥቀሙን ኣእዳዎም ብዝግባእ ብማይን ሳሙናን ክሕፀቡን ኣተሓሳሲቡ ፖሊስ ታንዛኒያ ኣብ ልዕሊ ፕረዚደንት እቲ ሃገር ኣባጩ ንዝበሎ ፍሉጥ ተዋዛይ ኣብ ቀይዲ ኣውዒሉ ተዋዛይ ኢድሪስ ሱልጣን ፕረዚደንት ጆን ማጉፉሊ ሰፊሕ ሱፍ ተኸዲኑ ኣብ ዘርኢ ናይ ቀደም ስእሊ እናሰሓቐን እናባጨወን ዘርኢ ቪድዮ ኣብ ማሕበራዊ ሚድያ ብሰፊሑ ተዘርጊሕሎ ተዋዛይ ኢድሪስ መሰል ዋሕሱ ከም ዝተኸልከለ እውን ተገሊጹ ኣብ ኣሜሪካ ቁፅሪ ናይቶም ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ስርሖም ዝሰኣኑ ሰባት 39 ሚልዮን በፂሑ በዚ ለበዳ ኣዝያ ኣብ ዝተሃሰየት ኣሜሪካ ዝሓለፈ ሰሙን ጥራይ 2.4 ሚልዮን ሰባት ስርሖም ከም ዝሰኣኑ ይግለጽ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ዓለም ኮይንኩም ምድላዋት ቢቢሲ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎም መዓልቲ ምዕባለታት ኮሮና ቫይረስ ክንሕብረኩም ላያን ፅጋብ ምስ ሃብቶም ወልደ ዮሃንስ ኣብዚ ኣብ ስቱድዮ ተረኺብና ኣለና ብመሰረት ካብ ጆንስ ሆፕኪንስ ዩኒቨርሲቲ ዝተረኽበ ሓበሬታ ኣብ ዓለም ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ሰባት ልዕሊ 5 ሚልዮን በፂሑ ኣሎ ገለ ክፋላት ባንግላዴሽን ህንድን ብኮሮና ቫይረስን ህቦብላ ኣንፋንን እየን ዝሕመሳ ዘለዋ ኣብቲ ከባቢ ብሰንኪ እዚ ህቦብላ
بوحدو عسران كلتان سوات مويتو ملو لعلوي حالا في أولمبيكس توماس باج تي أب كلتاشعن عسران أبتكيو كايتوت إنزول الأولمبيك بسنكي كورونا فيروس أبتيز تحاسوب علت كايت متزيكيلو تقليلون كترف كم زغل لبي بي سي أبزهابو قالمتيق حبيرو فيسبوك بزعوا كورونا فيروس جوجي حبري تازهبو أما إيت أشحات صحفات كم زدمسلسة مارك زوكربرغ بي بي سي حبيرو لو إزل علوي حالا في فيسبوك كابتيز تدمسلسة صحفات 5G مالتون حمشاي ولدو انترنت أب من لبع كورونا فيروس حجز اللوزبل كم زركبوون حبيرو قالها قرات هزبنا بهزباوي بوتاتها تابزين كساسلو مشفن أفنافن جانك قبرو قدنت مخانو حبيرنا اللوع ودبت عنا علم دما سبات كدمي مشفن أفنافن جان مكبارهم يقدعو ما تصبيغم كحصون يتمشفن دما نعفو من أفن جامن بقبو كشفن كم زلو معدقو يلقس هاللو من اسيات سويدن كب كالوت هجرات اوروبا جنا انا اشتون كالويوم كب سدروم تفليوم من بار جمر زلو كب سدراخه تفليخه من بار انت عينت صلقلق هيوتي فطري خون انتي كبلج قالو حبتم ولد يوهانس مبزحته من اسيات سويدن عدميم اخيلو كب سدروم تفليوم نخنبرو هارري لميم زبيو بانصارو ابو هجر امريكان دحرينا دحرش 1904 من اسيات ببزحيم سدروم زنبرو العمد 1910 شعه مخانيو بزعبه زي مصنعه زغبرو التمر امر تزحبرو يوا يوانات بفتو تي تخبيب زنبر زلو خويني سمعنمو مزدلخو ويعلل يبصصح نبكزاك متصن كلخكن سبادو والحنت زيبلو اخله انن تراينا بارا ميخال قال 10 شعه عمد مسكونه جمي أب ستوكولم بين هجزات خريات نبر إدا ستنبرك زولتيو أما بزحت إن هجرات أوروبا بمأخلاي قمقام من إسيها ديك عصران شدشان عامت مسكونيهم كابس دروم زفليو أب سويدنجن ديك عصر شمونتك ساب عصر تتشعت مسكونيهم كابس دروم تفليهم بينهم كنبرز جمرو قول عصر تتشعت عامت مسكون كيه بيني كنبر جميرة كاب قزاك وطي دلوت مسكون كيه وطي بين خامباري لك حاسب انكالخو بوشت أي حاجو سيزور رننيرو بينن كنبراز جمرا محزتو نيرنانين اتمسدراين كلخوز حاسبوز نبركون حزز اللخوون جن سماين مدرنيون فلتا همي فرون اب سويدن كاب زركب اباي تدارغا تفرقو حادسة بين يزنبرو بزغا سويدن اب حادة كزا حادسة بزنبرا تبهيلا كاب اوروبا زباز حقوزر تحز اب سويدن بمنغستم قصار زقبرولو واقا كراي كزا نسانا يتمرتع دلن نبزحات بينهم نخنوبرو زت تبابعيو اب زحج اوانون والاقو حسرت كزا وتنتهالوه اتزنبرا اكايدا جن يغسلالو ازي زبق سخا ابتن عبيت ختمات سويدن نتم نبينهم زنبرو من اسيات لعل عقمهم كين وم يركب اذا استنبرك تغزل سو تيبر ينوري يتخانت ابت مجمرتا مقوريو دحر سامنتات ويا وارحقن بحتو ناكس مع نجميرو كابس زبقاس يمسلني بزعوا نفسي حماك حاسب جميرة بك على كامش كامس تعنو زل خاس معك سمعت حسرت كنزوالو سموالو ازو خلو تدميرو ناب حماك يزمر حكا تنبينينا خلب نخمز عين تساقمات زلو مخراو حاجة زبر كتكالالو اتوم نبينو بزنبر من اسيات كل نقراو حاجزات كبر كتستخلي مخسب زيبلو قبار سناي كارين ستشولز وانا صحفيت ازم حبريع We have a tradition in Sweden اب سويدن حدنا مع بلزمت ابهل لنا حبرت سبنا خا ابزوم كبرتات زي ام ستوركو سيوم از بهل زخا زي كم كالوت هاجرات منسيات كبزو خونه سبات كي تصبيو نفسوم كخل اللوم زبليوم جدن انت زي كوينو حدا ابت حدا كمركو سيبلون زي بهلنا يوم ازوم زلو منسيات جن يغبروا ود على اللوم منبر دلوات يلون اب منسيات زر ازلو قزانتن بحتونتن ازيو لعليوم ابت هاجر واغا غزان واغا خراي غزان ولا كواب منغس مقصار زغبرولن تخونه سماي كام معراغن عدي وعلن ازخا حمام رئيسي نتو منسيات كوين يركب كارين تغتل loneliness among young people is ارغاويان لعلي اتوم من اسيات بحتونا زلوم كوينو كسمعنا يخليو انت خونا ابزي بانصاريو ام من اسيات زلو بحتونا ازي الكا كتغلصو زكالي كونن تبلي هاي among young people as well ابتا اب حدا غزا 30 كام من بار نبر زي وسدلا سويدن نتوم نحانتي صباب حانت عرا طريت تخفلي لعلي 850 دولار زخفلو زنبر من اسيات 30 كام من بار زلوم دو زلو يمسلو ازخا بدفيت زانم حغازوم تقال الزلا بكارين ستول من راح محبري وكون كون كيل زلو أبزي نايل بدا أوان أشم بايدو تأكيب خا قويلان تلهيتن مقبارسي إتو ما قد دست زخونو علتاو تقبارات مفتس أمكوا كبير كوين اللو أمون قو زخوينو مقن غالة سبات موات أو ما قد دينا ديو يوم زلو أب سيدني أوستراليا كونسرت موزيك أز الدالو زلو سبات حدم هزو ميهزوم أب مكينو أم كوينو كونسرت كريو زو قويلا دما لو معلت جميرو لو نلو مزبلنا يوم مدلاتنا زي أمنيروم سمعتنا توسخت حبريتاتاتن تنتانتاتن أب مربب حبريتانان كم أون
ናይ ፌስቡክ ገጽናን ትረኽብዎም ላያን ጽጋብ ምስ ሃብቶም ወልድ ዮሃንስን ክኢላ ቴክኒክ ደቪስ ማሳሩን ምሳኹም ጸኒሐ ጽባሐ ይራኽበና ሰላም።